منظور بسمل گوشی، ما تئی ناما کہ وہدے وت وتا شوہازتا، درچکاں زگریں شیر شانتا، کوہاں بینگ شنزتا۔ پہ ما اے کرنے متاہاں زندے راہے کشتا۔ یک عطا شادے شتگ کہ ڈیہا ہارے ملتا۔ بلوچی شاعری ءِ کوہیں کلات، گنج ءُ گوہریں گالانی چیدگ، عطا شاد ءِ گلاہگ ءُ ساڑاگ روچا چراگ پیشدارگ ءِ برابر ایں۔ مکارا مسک مگوش، جورا آسمی نگوشاں۔ چراگ شپ کدگا روچ حاکمی نگوشاں۔ دلا دو بہر بکاں، آ چشیت ءُ داگ بداں۔ چشیں طلب کشیں عہدارا چاکری نگوشاں۔ کدی بلیت منی آجوئی ءِ دل ءِ دریا، اے موج ءِ آہریا روچ ءِ دروری نگوشاں۔ عطا بجزم کہ دنیا ءُ دین ءِ سوداگر، پکیرا پیر گوشاں، شاعرا ولی نگوشاں۔ صادق صبا گوشیت، عطا ءِ کرا کسہ ءُ تران ءِ تراشگ ءُ نوک کنگ آئی ءَ چہ وتی زمانگ ءِ شاعراں جتا ءُ گستا ءَ کن۔ ہمے پیما شرف شاد عطا ءِ بابت ءَ وتی ہیالاں درشان کنت کہ بلوچی شاعری ءَ عطا شاد ءِ ازمی کد ءُ بالاد گیشتگ۔ آئی ءِ شاعری ءِ ازم ءُ درشانداب چہ وت پیسر ءُ رند ءِ شاعراں ہنچو جتا ءُ گستا ایں کہ آہانی نیاما لکیرے کشگ بوت کنت۔ عطا شاد ءِ پیسری شاعر ءُ عطا شاد ءِ رندی دوئیں عہد ءِ شاعرانی نیاما عطا چو کوہی ءِ بستارا اوشتاتگ۔ زروک آپ پہ وتی سبزگیں ڈگاراں بات، دلاپ من پہ وتی زامران کہ تنگیں۔ کجا ئے بیا ءُ منی درد ءِ جوہریں الماس، کہ گنجیں بے گمی ءَ شیشگیں دلوں زنگیں۔ واجہ گنی پہوال عطا شاد ءِ بابت ءَ نبشتہ کنت کہ شاعر ہر دور ءَ پیدا بیتگ انت ءُ بنت، بلے چشیں شاعر کرناں پد پیداک بنت کہ شاعری یا وہد ءُ باریگ آہاں پہ وتی درانگاز ءَ گچین کنت۔ عطا شاد شاعرانی ہما ٹکا گوں سیادی داری کہ آہانی شاعری آہانی پجار نہ انت، بلکیں آہانی جند وتی عہد ءُ باریگ ءِ شاعری ءِ پجار لیکگ بنت۔ چو درد ءِ لذت ءَ وش ئے، چو ارمان ءِ گم ءَ گران ئے۔ ءُ زند ءِ آسری سودا نہ سیت ءَ تو نہ تاوان ئے۔ منی روچانی بہتیں کہ نیائے تو پہ گندوکی۔ شپ ءِ بے وابیاں رنجاں کہ تو وابانی مہمان ئے۔ یا ناگتا مہکج ءِ دل موم بہ بی چوش نہ بی۔ پل تئی دامن ءَ وت کئیت ءُ کپیت چوش نہ بی۔ تو بگوش ہرچی من ہچی مگوشاں بوت نکاں۔ تو بکاں قہر منا مہر بہ بی چوش نہ بی۔ ما اگاں درچکیاں دئے آس منی بالادا، بلے پہ نپتیا کوہے بسچیت چوش نہ بی۔ من بلیکاں ترا مہکان جہانا تالان، تہ منی کڈکا برمشے مبلیت چوش نہ بی۔ چوش عطا بیت کہ شپ ءِ شار بہ بیت ماہ ءِ ستر، روچ پہ شاریا اندیم بہ بیت چوش نہ بی۔ ہمے رنگا بلوچی زبان ءَ وتی جتائیں درشاندابی ءِ واہند نوکیں شاعری ءِ چیدگ واجہ منیر مومن لبزانک، رہبند ءُ عطا شاد ءِ سرحال ءَ عطا شاد ءِ بابت ءَ نبشتہ کنت کہ مردم کہ چماں پچ کاں آئی ءِ چاریں نیمگاں حصار انت، دیوال انت، پگری حصار، اخلاقی لیک، قانونی دیوال، ربیدگی نوان، اے درستیں ادارہ وتی وتی رہبند ءُ سسٹمانی تہا آں ءُ ہر رہبند مردما وتی جوڑ کتگیں لیکہ ءِ حسابا کار گی۔ مردم ہچ جاگہ اینچو تہنا نہ بیت کہ وتی اندر ءِ مردم ءِ بابت ءَ بجیڑی، وتی ڈکھ ءُ تکانسریاں، وتی ارس ءُ بچکنداں پہ مانایے بشوہازی۔ انسان چہ ودی بوہگ ءَ تاں مرک ءَ ہمے رہبندانی دستا ایں، بلے ہر مردم ءَ لہتے انچیں جست است کہ آئی ءَ کنگی آں۔ اے سسٹم ءُ رہبند کہ مئے چپ ءُ چاگرد ءَ تالان آں، اے مشین آں۔ اشانی تہا بس ایکشن فیڈ آں، گڑا مردم چے بکن؟ کجا برو؟ انسان ءَ و انچیں جاگہے، انچیں کنجے ءِ حاجت بیت کہ اودا وتی جستاں ایر کت بکنت ءُ آہانی زگریں پسہاں بپولیت کہ آہانی سرا اے مشینی رہبندانی سان ءُ ساہگ مہ کپیت۔ پہ درور بگوشاں، اگاں کسے ءَ لہتے جست گوں وتی مہذب ءَ ہست، گڑا آ چون بکن؟ پرچا کہ مہذب ءِ کرا پسہانی یک درچے است و موجود انت کہ ہر جست چہ ہمدا سیراپ کنگ بیت و دگہ نوکیں پسہ ءِ جوازات درکپت نہ کنت۔ ہمے پیم اگاں کسے ءَ وتی راجی دودمان ءَ جیڑہے است، بلے پسہ ادا ہم چہ پیسرا گوشگ و گیشینگ و معین کنگ بوتگ انت۔ ہر نوکیں جست گوں کوہنیں پسہ ءَ دونگ بیت۔ مہذب، دودمان، ملک، کانود، ہر تکا کہ بچارئے، ندارگ ہمیش انت۔ ہر ادارہ ءِ واستہ المی انت کہ آ وتی پسہاں بگیشینیت۔ نوں لبزانک ہما یکیں جاگہ انت کہ اودا مردم وتی زگریں جستے ایر کت و آئی ءِ اصیلیں پسہ ءَ شوہازت کنت۔ انسان لبزانک ءَ پمشکا بے حاجت بوت نہ کنت کہ اے آئی ءِ ذات ءِ زگری ءَ دارگ ءِ گڈی پناہ گاہ انت۔ انسان چہ رہبنداں تچیت، ہمدا کئیت و پناہ زوریت۔ عطا لبزانک ءِ مردمے، شئیر ءِ مردمے، اے گپ تاہیر بخش انت کہ عطا گیر آرگ بوہگا انت، در جنگ بوہگا انت، بلے عطا ءِ گیر آران ءَ مارا اے ہم گیر آرگی انت کہ عطا چون جیڑگ بوہگا انت۔ اے جیڑگ و گیر آرگ ءِ رپک ساچشتی و لبزانکی انت یا ما وتی حصارانی تہا عطا ءِ جیڑگ ءِ جہد ءَ کنگا ایں؟ کسے گوشیت کہ عطا مزنیں شاعرے اے ہاترا کہ عطا ءَ زبان ءِ ہزمت کتا، بلے واجہ اے و تئی راجی سسٹم انت کہ وتی زبانی ترا دپا داتا و اے گپی پرماتا۔ دگہ سنگتے گوشیت کہ عطا بے مٹیں شاعرے، اے ہاترا کہ آئی ءَ ایردست و بزگانی پلہ مرزی کتا۔ ادا پدا واجہ تئی راجمانی پگر و سسٹم ترا ہبر پرمائگا ایں۔ من حیراناں کہ منی شاعر و لبزانت کدی ہبر کن۔ اگاں مئے گیر آرگ ءِ رپک اش انت، گڑا اے ساچشتی و لبزانکی وڑ و ڈول نہ انت و من و تو عطا و عطا ءِ ساچشت ءَ آرگ و ہمے سسٹمانی میار کنگا ایں۔ ہما سسٹم کہ لبزانک مارا چراہاں چہ رکینی۔ ہمے سبب انت کہ داں روچ مروچی ما نزانیں کہ پلانی ہشکیں پن پچی چو بے وسی تئی شنگیں ملگورانی سیاہیں دامنا چو کہ منی ارساں رچنت یا مسکیں سمینا کئے بدنت لہمیں گمانی پسوا۔ اے پیمیں مصرعاں کجام پریم ءِ تہا ایر بکنیں کہ مانائی بدیاں؟ ابہام دگہ ہچے نہ انت، بس دوری یے کہ لبزانک و وانوک ءِ نیاما ہمے سسٹماں دیوالی ءِ وڑا بستہ۔ و عطا لبزانک و ساچشت ءِ مردمے، تہ باید انت ما چرے سسٹماں جتا آئی ءَ بچاریں و بجیڑیں۔ اگاں ما اے وڑ کنگ بے سوب بوتیں، گڑا ما بس راجی، پگری، راجمانی یا مہذبی ہزمتے کنیں، وتا رد دئیں کہ ما ساچشت و لبزانک گیر آورتہ۔ من کہ عطا ءَ واناں، عطا ءَ جیڑاں، منی تہنائی توانائے بی، منی کرا عطا ءِ مستریں صفت ایش انت کہ منا اچ منی جند ءَ پرسگ پرمائی، منا چندے انچیں جست داں کہ آ ہچ پسہ ءِ منتوار نہ آں۔ عطا بہ بیت یا دگہ مزنیں لبزانتے، آئی ءِ جوانی ہمیش انت کہ آ ترا تئی دیم ءَ بوشتارینی۔ عطا پہ من اے ہاترا مزنیں شاعرے نہ انت کہ شعری تکنیکاں زبریں، پرچا کہ ساچشت چہ زیل رد و پیش رد یا چہ پلاٹ ءَ باز بزتریں چیزے۔ عطا منا پمشکا دوست بیت کہ منی درد ءَ تاگت داں۔ عطا منا پمشکا سک اپیل کنت کہ آ لبزانی تہا وتی بیوانکی ءَ گار بوہگ ءَ نئیلی۔ عطا ءَ گیر آرگ کرزیت پمشکا کہ عطا ءَ وتا رہبندانی دام ءِ تہا دیستہ و پجا آورتہ و پدا وتارا وتی توار ءَ گوانک جتہ۔ و ہمے گوانک مانا نہ بوہگا انت۔ چاریں آتراپاں گبارے رستہ و کس نزانت کہ مسکیں سمین تاں پلوا کئیت و گوزی۔ چاگرد ءِ توامیں سسٹم، کلیں رہبند کارایاں۔ بس انسان، بس انسان چو مشینی ءَ بزگیں۔ حقیں شاعر و لبزانتی ءِ گیر آرگ سک گران انت۔ پرچا کہ اے کار ءِ ہوریا مردم وتی جند ءَ چہ دور ءَ گندیت کہ مشینی ءِ تہا بندیگ انت۔ لبزانک پدرائی ءِ زگریں وجودی ءِ یک انچیں مردمے ءِ کہ آئی ءَ چاگرد، پگر، مہذب، راجمانی کلیں چاگردی سیت و تاوانانی دنز چنڈتگ انت و پیداک انت۔ و انچو زگر انت کہ اگاں آدینک ءِ دیما بوشتی وت ہم حیران بی کہ اے کئے انت؟ لبزانک اصل ءَ ہما گاریں وجود ءِ شوہاز انت کہ ما وتی چاگردی، علمی، پگری و راجمانی لوٹانی چیرا بار داتگ۔ ما کہ لبزانکی و ساچشتی مردماں جیڑیں، گڑا مارا ہمینچو زگر و پیور بوگ لوٹی یا ہمے زگری پیورٹی ہما لبزانت ءِ تہا شوہاز کنگ کپی۔ لبزانک قربانی یے ہما مردم ءِ ہاترا کہ لبزانک ءِ کرد ءَ سرپدیں و عطا مزن انت کہ آئی ءَ اے قربانی داتہ، وتا بورینتہ، پدا سازتہ و پدا بورینتہ۔ اللہ ءِ میارے۔